ماشا میکوی جوین غلات سیت امن ده از وقت خی علمت خات دوست کم ده جدا بوده شفویه کد نقله شیرت دادن تیسخو یستن دست کی درگیلکت للاکت کواد چیزین اوف موسیقی اوف زنداین جفشخو وادن بعد فریبش بوده موسیقی اوف دست کی فریبش در ماشا تا ازم اگده سوال ماش مردم انده یه نقله یا نقله یا بعد حقیقت اقونت یعوج قدیم دوران ماش مردم قین سجوج از دیگه ملتن یچخو بعد خوشروی غاtsین انزوش باشن هر چیز بویگرم دوم بو مردم ماشن نویش هر چیز سویش باید یه جدا با بیشورین صوف هم گذوج بعد ماش ببین خو مبتد مر نقل چو یه باشن قصه مختصر قصه مر نقل سکنه مفهوم یا بعد متدسخش تاثیر چو ارو یه قصه تمام از بقیه مشوج ذا يوشم فيج ما شت مرنته ام دیگر انجی چوش خو بعد او غونینا نوج سنتر ماش طرف خو که و معشوقات سوی غدا یا سر خوشروی دی جمنده یا ویج سر خوشروی غاز خو بعدن خی سر خوشروی غازین زوش خو جم بعدن سستر میچوت خی مختصر و من زوش یوجم پوتشو پیر ویجی کویت پوتشور انم یوجتا یا مجنون ما یا موشقتا یا لبخش قین زور بیوم سوچ خوی وشمس بیا بوندج دیوانه سوچ درویم بعد خویش تو جمع فیگو اما ویا مبارزه چیز نیست فقطه ویا نیست دستی قوت دیافت مبارزه است ویا نه ویا رو لشکرت چیزت ویا نیست یا بعد صوت قلندر خو صوت در بیابونین در بیابون خو فوق جو دست گیان نخرتت نپنزدت صوف قین زور صوت خوی جوان صوت خو سوس صوت بعد موسفی دیت ترویتور یا موسفی دوی کشتگا ای دقیقت جد اسکاس کنست صوف دقیقت یا موسفی دوی کشتگا خو بعد دوی پوستت کای دست گیا فوق دوی کش نقل ویده یا ویره کش نقل موسفی دوی پوست لفت توتی چیزو نرده است و یا لفت مون ای چیزو نر نیستد ماوز خوشرویت نووزم دیگه اونرمندی عویج بعد یا لفت خیلی تو نرمندزه از من در بوره تا معشوقه سوز نوشم تا تومر اروغنگو مود خو مقوم برکی خو بعدم لفت تیت فرابت درم خویز بعد کت کورسوچ خوید غدا هدیوش غدا زنده تویج تکتروی شار وردریش رفت جیک تردنم تا معشوقه یوج یا ساود شار بشار نوش دت امول لب خوشروی مقام نویج لب خوشروی نوزن دا ویش تا نویجه بلبل مثل نویزدو مس سیس خوی گوشک وی زغم گوشک نیست بعد فرابت تر چیز اکتروی شار وی معشوقه ترمزه اما یا نفهمت یا اکتروی شار اقدس صوف قلندر سوچ خو نه ازچ شوج دیرت زانه مسموزانه گاپ مثل مثل تا کم کو سیتور خته نوز تا مردم پویساون جام چون که ترم اقدس کی خوشوی چاف نورد نویز دو وقت اقدس کی چیز مسترم نسماش پومیره کا سیتور کا اسبوبسا بعد ترپوت شو خبر یوسن لون اقدس کی بشان نوزنده تر وچ تم وی خود دونک دوز شو نترجاب نهودت نيجي بعد بوتشو فرمون دج لفج ترمخ يزي فارف يا يد اتكيد وي معشوقه مسكتر دي بوتشو خيز بوتشو امچون رزين خور قبول كيش رزين ممكن قبول نيجي بموجوديد لك يا خوشوت كلام ار بوتشو رو دربور زندگی كيش ده غدا مسقيون ترد دي ترد بوتشو بدوي پوستو سرنگ ترويچ ترمي ماش طرف یا خو نقل ویری نکشت گمون خو بعد نووز دایکم خصوص لفت در بوره معشوقات یا بوتشو اقدس مست و نویزدوت و سوز لفت دن ساود رقوسین دی رقص کش خو اقدس مست ساود لف شروب بروشت اقدس که غل خمر یا مست نسوج فرنگت کیت سنت و مست کش یا ساو مست زور خو یا از وی شیرنده بعد معلوم ساود یا یک دونه فین ترمه چون خو معشوقه فین اما یا نفهمت یا کنده به معشوقه بودشو فهمت کم معشوقه که نوزنین نومسه یا نمر چیزی که اکرم یا اکروی دربور بعد لفتو تکونه مردینه ماشک میدون خلشکر قدی مبارزات سیوسم
تود سنتت خو فرنگ غتای ماش مغلوب شو غالبت نشتود از ماش اكمان على اكدون روزي يوم دروي تا خوشوزه تا نویزدود اك دسگه چیز خوشندید مرتدا چا بودشوم اسنا لما ملکن سساوه مخدستین دارسینج اذا دسگه مردم ماشوش بعد وی ماشوخا و داکت ویر خسابن و ترخوتان خو چیز خطای خو نر خطای واردود غالب ستود بعد دیگه نه ماش مردم غم دودت نه نرو چیز شو اید اکدون فین دم از افسانه اکدم قصه فرقی نمی دقیقت اکم شیر منو یلتسنه فیش یا شیر غلط میسی اسمش مردم تو ملوفن بعد ازم اکدم زرخو با زبان ملائمه دوستان عاشقان مدم دوستان شو رمان سلام دوستانم دم شو قریب 11 صحیفات لب مینه بدم نسوت داد دم نازنین دلبر و دلدار بود همچو گل بشکفته و بیخار بود موسیا ابروسیا قامت بلند محوشون رخزار و لالی لب چقند مو بعد اقدم ار نظم بود ید بعد دا ماش چیز خوی کنم لب قصهین باشن قصهین ماش مردمه دو فر نظم بود دو داد لك ما بنسم ما مرن داد لك غلط مستفاوان بعد ار نظم دین داید فامل دید زنداره دید نبنس